السلام علیکم سائیں، سویل سرائیکی دے نال میں ہاں عصمت اللہ شاہ، تے ساݙے اڄ دے میزبان ہن ملک حاجی ظہور احمد صاحب۔ انہاں دے دیرے تے موجود ہیں اساں، تے ڳالھ تھیندی پئی ہے شادی پرنے دیاں رسماں ریتاں دے حوالے نال۔ ساݙے مہاندرے مہمان ہن سائیں مجاہد جتوئی صاحب۔ ساݙا اعزاز ہے، ساݙے واسطے خوش نصیبی دی ڳالھ ہے کہ اے ساݙے درمیان موجود ہن۔ اساں انہاں نال ڳالھ پئے کریندے ہاسے شادی دیاں رسماں ریتاں دے پچھوں جیڑھی منطق کھڑی ہے، جیڑھی شعور دی ہک او کھڑی ہے تھئی، دلیل کھڑی ہے تھئی، اوندے حوالے نال کہ فکر کیا پچھوں جڑی کھڑی ہے ایندے نال، سوچ کیا ہے پچھوں۔ تاں ہݨ او جتوئی صاحب ہوراں پتریتے گھر کنوں دھیتے گھر آلے پاسے ڳالھ کوں ٹریندے پئے ہن، اتھاؤں ڳالھ شروع کرینے اڳاں۔ جی سائیں جتوئی صاحب۔ جی بسم اللہ سائیں۔ گھوٹ اپݨے قریب ترین عزیز، جنہیں دے بارے چ اساں آکھے سے کہ صرف گھر دے اندر پیر اوہے رکھیسن، دروازے تک پڄاوݨ اونکوں سارے دوست ہوسن۔ جی، جی۔ پورے ساری جنج پیا ہووے بے شک۔ بالکل صحیح۔ لیکن گھر دے اندر پیر اوہے رکھیسن، جنہیں دیاں عورتاں انہیں دے متھے لڳسن تے انہیں دیاں عورتاں انہیں دے متھے لڳسن۔ صحیح۔ جیڑھے قریبی لوگ ہوسن، صرف اندر اوہے ہوسن۔ بالکل ٹھیک۔ سوتر مسات یا جیڑھے اندر عورتاں جنہیں دے موجود ہوسن، جی ہاں۔ تے او ہوسن۔ جیویں ہی او اندر ہوسے، اے ہے ݙو فیملی دے باقی جملہ، کیونکہ شادی تاں انہیں کلیاں طے کر گھدی ہے۔ جی ہاں، جی۔ چھوٹے موٹے فنکشن کر گھدے نے، جاڳے وی لا گھدے نے، لیکن ہݨ او ہک تقریب وچ پئے امدن۔ ہݨ انٹریکشن تھیسی۔ انٹریکشن تھیسی ݙو فیملیز دے تمام افراد دا۔ ہاں، بالکل صحیح۔ چھوٹے ٻال پہلے موجود ہن، عورتاں موجود ہن، جوان ہݨ پئے امدن۔ جی ہاں۔ نتیجہ اے تھیسی کہ اوندے آوݨ کولوں پہلے اطلاع ہوندی ہے جو او سی جنج آ ڳئی، تے جنج آ ڳئی، تے گھوٹ آ ڳئے، تے گھوٹ آ ڳئے۔ ایندا مطلب ہے کہ کوار دے گھر دے تمام ضروری افراد جیڑھے ہن، او دروازے تے چلے ویسن۔ ہاں، استقبال کرݨ واسطے۔ استقبال کرݨ کیتے کون گھن آوسے؟ گھوٹ والے آکھیسن، "ساݙا گھوٹ ہے، اساں گھن آوسوں۔" ہاں۔ کوار والے آکھیسن جو ساݙے گھر امدا پئے، اساں میزبان۔ اساں میزبان سے، اساں گھن آوسوں۔ بالکل ٹھیک ہے۔ او ݙوہیں آپس وچ کمپرومائز کر تے اونکوں نہایت عزت و شان نال ایں موقع دے اتے خصوصی سیرن۔ ہاں۔ ایہ پپلیں دی سڑک ہے، اولڑی وے ننڈھڑا، ہولڑے ہولڑے سیج تے آ۔ آہا، واہ۔ کہ اے گویا توں اندر نہیں وی پیا آمدا، گویا پپلیں دی سڑک تے پیر رکھیندا آمدیں۔ سبحان اللہ۔ ایہ پپلیں دی سڑک ہے اولڑی۔ اے آدر ہے ہوندا۔ جی ہاں، اے اوندے اعزاز اچ، احترام اچ، خوشی دے اظہار، اوں تک اپݨے جذبات پڄاوݨ کہ توں ساݙے کیتے بڑا اہم ہی۔ توں ساݙے کیتے اڄ دی، اڄ اڳتے دے کیتے توں اساݙا ہی، اساں تیݙے ہوں۔ اونکوں سارے اہتمام دے نال گھن تے آوسن۔ اڳوں سیج وچھیج ڳئی ہے۔ سیج کیا ہوسے؟ تلوں کپڑا سٹیسن، گندی شندی سٹ گھنسن، ول اوندے تے ہک نرم گدیلا سٹیسن، ول اوندے توں ہک تول تے نہالی جینکوں آکھدے نے، ساڑا تول، ہک اچھا باجا جی، جی، جی۔ اوندے تے تول تے نہالی وچھیسی۔ نرم گدیلے ہوسن، بہترین جا صاف ستھری دے اتے انہیں کوں گھن آوسن تے آمنے سامنے ٻلھیسن۔ صحیح۔ ہݨ ایݙوں پاسے کنوار، ایݙوں پاسے گھوٹ، اوندی سمت وی ہوندی ہے جو بھئی او ایں ہووے، او ایں ہووے۔ او وی طے شدہ ہوندے۔ جی، جی۔ اور اے سارے فرائض خاص طور تے وݙیریاں تے میراثݨ مائی جیڑھی ہوندی ہے، او انجام ݙیندی ہے۔ ہݨ شادی تاں تھی چکی ہے، نکاح تاں پئے چکے۔ او ہݨ اوندی نکاح ٻدھی ذال ہے نا۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اچھا، لیکن اوں کولوں پہلے اوندی معرفت کائنی۔ شرعی طور تے اوندی ذال ہے، لیکن ہک ٻئے کوں ڄاݨدے کائنی۔ ڄاݨدے کائنی۔ ہݨ اے درمیان جیڑھا حجاب تے لا تعلقی تے اݨ واقفیت کھڑی ہے۔ ہاں۔ ہݨ ایں اݨ واقفیت کوں ہولے ہولے دور کرݨے۔ جی ہاں۔ ہک ٻئے دے نال ہک ٻئے دا سونہاں کرݨے۔ سونہاں کرݨے، لمس دی حد تک۔ اے جیڑھا نیڑے کرݨے ہک ٻئے دے۔ نیڑے کرݨے، اوندے وچ لمس وی، شکل وی ݙکھاوݨی، شیشہ چاؤ۔ ہاں۔ شیشے وچ گھوٹ کوں ݙکھاؤ، اوندی شکل جو اوکوں پتہ لڳے جو اوئے ہوئے ہوئے، میری کنوار، اللہ، ایݙی سوہݨی ہے۔ ہاں۔ او کیونکہ اڄ تاں او سب کولوں سوہݨی ہے۔ جی ہاں۔ اڄ تاں او سب کولوں سوہݨی ہے نا۔ ہاں، بالکل۔ اچھا، ولا ہونکوں آکھیندن توں ݙیکھ ایکوں۔ ولا اونکوں گھوٹ ݙکھیندن۔ او ہی ݙیکھدی، اچھا، میرے سر دا سئیں اے۔ ایہو تاں دنیا دا سب توں اہم آدمی ہے۔ سوہݨا تاں ایہو ہے۔ ہݨ اے سارا کجھ ݙکھاوݨے۔ ہݨ اے جیڑھا ہے، اے مٹھ گھٹݨ ہک پاسوں تاں طاقت دا مظاہرہ ہے، ݙوجھے پاسوں لمس دا آغاز ہے۔ کہ ہݨ توں اینکوں ہتھ لا سڳدی، ہݨ اے تیݙا غیر کائنی۔ پہلے تاں ہتھ نہ لا سڳدا۔ جی، بالکل۔ پہلے تاں کوئی کہیں عورت کوں ہتھ لا سڳدے کیا؟ کائنی لا سڳدا۔ جی، بالکل۔ لیکن ہݨ اونکوں ݙساوݨے کہ نہ، توں ہݨ اینکوں ہتھ لا سڳدی۔ ہݨ اے تیکوں ہتھ لا سڳدے۔ ہاں، ہک ٻئے دی ملکیت تھی ویندی۔ ہاں، ہݨ کوئی مسئلہ کائنی، ہݨ ہک ٻئے دا لباس ہی وے، جیویں شریعت وچ ہے۔ اچھا، اوں طریقے تے رسم ہن، اوندے وچ اے میرے ہتھ وچ، ایندے وچ مندری ہے، کھولو، گھنو، کھس ݙکھاؤ۔ ہݨ او سارے زور لاتی پئے۔ او آہدے، "اچھا، میں کھس گھناں تاں میݙی؟" او آہدے، "اچھا، میں کھس گھناں تاں میݙی؟" اچھا، لاؤ، لاؤ، زور لاؤ۔ او اخیر گھوٹ ݙے ہی ݙیندے اپݨی کنوار کوں۔ اجھک دور کرݨا ہی ہوندے مقصد۔ ایہ جھجک، ایہ اجھک جھجک جیڑھی کھڑی ہے، ہیکوں پرے کرݨے۔ ہݨ اوندے کیتے آمنے سامنے ٻہہ ڳئن، نتیجہ کیا نکلسی؟ ہݨ ݙیوݨے لاواں۔ اے بار بار جیڑھا اساں آہدوں جے لاواں۔ ملک صاحب جیڑھے جی، جی، ملک صاحب ݙسیندے پئے ہن جی، لاواں جیڑھے آمدن۔ اے رسماں اندر ڈھیر ساریاں جیویں ݙسیندے پئے ہن۔ کوئی ہک کائنی، ہر فیملی دے وچ اپݨے اپݨے چیزاں کر گھدن۔ انہاں نے اے کیا کریسن، لاواں ݙیوݨ کنوں پہلے کیا کریسن، جیڑھی مئی ایہا ہوسی، مراثݨ مئی ہوسی، او ادھ اتھی ٻاہسی، تے ایݙوں ٻاہسن ست سہاڳݨیں۔ انہیں کوں قریب کر ٻلھیسن، ہک ٻئے دے بالکل قریب کر ݙیسن، شیشہ ݙکھا گھنسن، انہیں درمیان وچ کھیر دے وچ، تھالی دے وچ مندری سٹ ݙیندن۔ او ݙسی ویسو ساݙے ݙیکھݨ والیاں کوں، سہاڳݨی توں کیا مراد ہے؟ ست سہاڳݨی، او خواتین جنہیں کوں اللہ پاک نے اولاد وی ݙتی ہووے تے انہاں دے گھر والے وی حالی زندہ ہوون۔ او دعا دے طور تے گویا شریک تھیندن کہ برکت برکت واسطے۔ یا نیک شگون واسطے۔ نیک شگون واسطے ست سہاڳݨی جیڑھیاں ہوسن، اوں خاندان دیاں جنہیں دے گھر والے وی زندہ ہوسن۔ اے وی گویا ہک طریقے دا خواہش ایہا ہوسی کہ اے وی ہناں اللہ کرے اے وی ہوں منزل تے پہنچے کہ ایندیاں وی اولاداں ہوون اور اے وی اونویں سہاڳݨ ہووے، ݙودھ پتر آلی ہووے۔ ݙودھ پتر آلی تھیوے۔ او ست سہاڳݨی کٹھیاں تھی ٻاہسن، او اپݨے اپݨے بوچھݨ دا پاند ݙیسن اینکوں، مراثݨ کوں۔ او مراثݨ انہیں کوں کٹھا کر تے قریب کر ہوسے۔ ایں دوران او شیشہ ݙکھا گھنسن، ایں دوران او مندری ݙکھا گھنسن، ولا او کیا کریسن؟ او کنوار دا سر جھکا کر ݙیسے کہ جھکا ہوندے اوں ٹائم، او اوندے اتے ست پلو سہاڳݨی دے سٹ ݙیسے۔ ولا او اونکوں اکھیسے، اتھاں ہک سہرے اکھیسن لاویں دے۔ ولا اوں موقع دے اتے آہدن پھل چݨو۔ پھل کیا ہوندے؟ کپاہ دے ٻݨویں پھل وی سٹ سڳدن تے کپاہ دے ٻݨویں سٹیندن، گھوٹ کوں آہدن تلے نہ ڈھے۔ ہݨ کیا تھیوندا پئے؟ اصل وچ او جھجک جیڑھی ہے انہاں دی، او پرے کرݨی ہے نا۔ ہݨ ہک ٻئے کوں ہتھ لاوݨے، او کیویں شروع کروں؟ او ایویں شروع کرݨے۔ او نال او ڳاوݨ اکھیسے ویندی تے او اچانک ایویں کر تے سٹیسے۔ او ٻݨواں جو پکڑݨ لڳسے جو بھئی تلے نہ ڈھے، او تاں ظاہر ہے اوندے کپڑے جت پوسی، کیلے کتھاں پوسی، کیلے کتھاں پوسی۔ ہیل کے تھی ونڄو سمجھو۔ ہک ٻئے دے اجھک لاوے۔ اچھا۔ او کریسی، اوندے بعد اے لاواں لہݨ جیڑھا ہے، او جیلے ست بوچھݨ سٹیسی، اوندے بعد او ہک گیت شروع کریسی، لاویں دے خاص ہوندن۔ اڄ تیکوں پہلی اے لاواں، اڄ تیکوں ݙوجھی اے لاواں کریسے ویندی۔ تے ایویں کر کر تے گیت دے ہک خاص مرحلے اچ ونڄ تے ولا او ہک ہک بوچھݨ لہیسے امدی۔ ہک ہک بوچھݨ، او ولا گیت دا ہک پورا پھیرا ݙے گھنسے۔ اڄ تیکوں تریجھی اے لاواں، اڄ تیکوں چوتھی اے لاواں۔ تے او ولا ایویں او آہستے آہستے او کریندے کریندے ہݨ او جیڑھا باقی ضروری لباس تے چادر جیڑھی اوندی ہے سجاوٹی، او ریٹا جیڑھا رتا پاتا ہانے، او جوان کوں پاتا ہانے، اے جیڑھا ݙسیندے جوان، ریٹا جوان کوں پا تے آندے ہن، او وی زنانے بوچھݨ طرح ہوندے، او وی علامت دے طور تے ظاہر کرݨا ہوندے کہ سارے نینگر تاں سنگرے کھڑے نوں جاڑے۔ سوہݨے تاں سارے نینگر ہن اوندے نال دے، اے کیویں پتہ لڳسے جو گھوٹ کیڑھا ہے؟ لہذا اوندے ڳل وچ ہک ریٹا سٹ ݙیویندا ہا۔ اونکوں آہدن ریٹا۔ جی۔ اچھا، او ریٹا۔ اچھا، سوہا ہئی، چنی ہئی، او جیڑھا کجھ پاتی ٻیٹھی ہوسی۔ ہݨ او ہک ٻئے دے قریب تھی ہن۔ ہک ٻئے کوں ہتھ وی لڳ ڳئے، تھی ڳئے۔ اے وی رسم ہوندی ہے جو آ بھئی اپݨی جیویں ݙسے میں، آ وی کنوار اپݨی کوں چا تے ایݙوں چا تے ایݙوں ٻلھا۔ ہݨ کنوار کوں تاں اوہو چیسی جیڑھا باقاعدہ صحت مند ہوسی، اوندے اعضاء اعصاب ٹھیک ہوسن۔ تے اصل دے وچ او ساری جھجک دی دیوار جیڑھی کھڑی ہے، او وی تاں ہٹاوݨی ہے۔ ہݨ اونکوں چیسی جیلے تاں پورے دا پورا تھٻا ہی بھریسی نا۔ بالکل۔ اچھا، اے ہی پتہ لڳ ویسے کہ بھئی اے ایں قابل ہے کہ جیڑھا وزن چا سڳدے، عورت دے وزن دا پتہ لڳ ویسے، عورت دے جسم دا پتہ لڳ ویسے، پوری دنیا دے سامݨے پتہ لڳ ویسے۔ اے سارے ٹیسٹ ہن۔ اے سارے اے ٹیسٹ ہن جیڑھے کہ خوشی خوشی دے وچ کر ݙتے ویندے ہن اور او اوں تول دے اتے پورا لہندا ہا۔ او گھوٹ اوں تول تے پورا لہندا ہا۔ تاں ہی او شادیاں تھیندیاں ہن۔ اوندے بعد جیلے اے تھی ڳیا، ول اوندے وچ انہیں کوں ݙتو نے، ہک ٻئے کوں کوئی مندری ݙتی، کوئی منوایوس، ڳل ݙتوس، اوندے بعد ولا سمجھو اے لے، اینکوں اٹھے ولا وداعی دے گیت آکھیو نے۔ بھئی ہݨ اتھوں لاویں کنوں ویندے پئے۔ ول کیا ہوندا، لڑ ٻدھݨ۔ مکلاوا جیکوں آہدن۔ مکلاوا جیڑھا ہے، او لڑ ٻدھیندا ہا۔ ماء پیو چھوڑ لڳی لڑ تیݙے۔ اچھا، لڑ ہک تے درخت دا لڑ ہے نا سی۔ اے درخت دا لڑ ہے۔ ٻیا لڑ ہوندے کئی کپڑے دا پاند۔ کنارہ، ہاں۔ کپڑے دا پاند۔ جی، بالکل، پاند۔ او ولا انہیں کوں ڳنڈھ ݙیندے ہن۔ ڳنڈھ جو ݙیندے ہن، ہیندا مطلب اے ہوندے کہ ہݨ توں تے اے جڑ ڳئے وے۔ پوری زندگی دے کیتے ہک ٻئے دے نال جڑے کھڑے وے۔ اے تیݙے بغیر، توں ایندے لڑ کوں چھوڑ تے نہیں ونڄ سڳدا، اے تیݙے لڑ کوں چھوڑ تے۔ توں ایندے بغیر ادھورا ہے تے اے تیݙے بغیر ادھوری ہے۔ اے پوری زندگی دے ولا کوئی قرآن دی چھاں تلے ٹریندے، کوئی وݙیریاں اپݨے بوچھݨ اتے کر کھڑدن، او دعا تے برکت کیتے۔ جی، بالکل۔ کہ بھئی اللہ تہاکوں برکت پاوے، اللہ تہاکوں، یعنی اصل مقصد او ساری فیملی the خوشی دا اظہار۔ ہاں، یا ول او مطلب او داݨے ہوندے ہن یا کوئی دالیں شالیں ہوندیاں ہن، پچھاں سٹیندی ہے۔ جی، جی، جی۔ اپݨے پیو دے گھر سٹیندی ہے۔ جی، جی۔ کنوار۔ اوندے پچھوں یقیناً کوئی نہ کوئی اوندے حکمت ہوسی، مطلب اتھاں رزق دی کمی نہ آوے۔ ایویں نا؟ ایہ ثابت تھیندے جو بھئی اے تہاݙا رزق تہاݙے کول۔ ہاں۔ میݙا اڄ کول جیڑھا میں تہاݙے گھر رزق کھاوݨا ہئی، کھا گھدے، ہݨ جتھ میݙی چوڳ رلی ہے، مولوی لطف علی صاحب آکھیندے نا، جو قادر میݙی اوں سنگ چوڳ رلائی۔ ہݨ میݙی چوڳ اوݙے رل ڳئی۔ میݙا رزق ہݨ ٻئے گھر ہے۔ ٻئے گھر ہے جی۔ میں ہݨ تہاݙے رزق کنوں ویندی پیاں، میݙا رزق اوں چوڳ۔ ایویں۔ تشریح تھیندی آوے نا لفظ دی نال، تشریح کر ݙیو، کوئی درست سمجھدے ہو۔ اوندے اے او ساریاں رسماں، ݙو فیملی دے درمیان جھجک دور کرݨی، گھوٹ کنوار دے درمیان جھجک دور کرݨی، اور انہیں دا مکمل ڈسپلے کر ݙیوݨا سینکڑے لوکاں دی موجودگی وچ۔ بالکل، بالکل۔ اے ہئی او حکمت، اے ہئی او دانش، اے ہئی او وزڈم، جیکوں اساں چھوڑ کھڑے سے۔ اگر ہک بندہ ویندا پئے، ونڄ تے سول کورٹ دے وچ ونڄ تے او کورٹ میرج کر تے ول آئے، کہیں کوں کوئی پتہ کائنی۔ ہاں، کوئی پتہ کائنی۔ او اوندی ماں نہیں ݙٹھی، اوندا اوں پیو نہیں ݙٹھا، اوں سوہرا نہیں ݙٹھا، اڳوں تاں او فیملی the حصہ بݨدی پئی ہے۔ نکاح تاں تھی ڳیا۔ جی ہاں۔ شرعی نکاح تاں تھی ڳیا، تقاضے پورے تھی ڳئے۔ جی۔ لیکن جیڑھا او اظہار ہئی اور اظہار دے جیڑھے طریقے ہن یا ذریعے ہن، او تاں نہ تھئے نا۔ بھئی جیڑھے پیو ماں ونڄ تے پرنا آندن، ول اوں ݙکھی سکھی دے سر تے ہتھ ہی رکھیندن۔ جی ہاں۔ اماں اساں کل کوں ڳئے سے تیکوں ونڄ تے آپ پرنا آیوں۔ جی، بالکل۔ یار اساں کیویں تے ٻال اگر کوئی غیر ذمہ داری کرے تے اڳلے آکھسن، خاندان دی مرضی شامل ہوندی ہے۔ اڳلے آکھسن یار کل کوں اساں تیرے نال خوشی نال ڳئے توں انہاں نال غیر ذمہ داری کریندا پئیں۔ نہیں، اساں وارث ہوندے۔ اونکوں ݙسیندوں نا سی۔ پہلے صلاح تھیندی ہئی، پچھیا ݙسیا ویندا ہئی، او کئی کئی ݙینہہ باقاعدہ، مطلب، اے، مطلب، او لوک وچ کم کریندے ہن آپس وچ، آ ونڄ کریندے ہن، ڳالھیں کھلدیاں ہن، سوال جواب تھیندے ہن۔ اوندے بعد ونڄ کے اݙوں امن نہ تھیندی ہئی۔ اور شادی دے موقع دے اتے جیڑھے کانڈ ہن، جیڑھا جیڑھا رسیا ٻیٹھے، اونکوں اے پتہ ہے جو انہاں دی شادی میݙے بغیر کائنا تھیسی۔ بلکہ ہی موقع تے تاں رسدے ہن۔ رسدے ہن۔ ہور وی اڳے تھیندے۔ جی، جی، جی۔ او وی جناب وجہ ہے۔ ہاں۔ انہاں ݙیندے ہن، مطلب مقصد ہی ہوئے نا۔ ݙیوݨ دی وجہ اے ہے جو شادی خوشی والے جیڑھے میاں توں جیڑھا ہے نا گھوٹ والا۔ ہاں، منا۔ توں منا۔ منا، ہاں۔ اے آپت تے تہاݙی جیڑھی اے چنڳی کائنی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اے دور چلا ونڄے۔ بالکل۔ آپت اچ ہک ٻئے دا ڳلکڑیاں پاؤ۔ اوہو موقع ہوندا نا، سنجوگ دا، کٹھے تھیوݨ دا موقع ہوندا۔ اچھا۔ او نکیاں نکیاں جیڑھیاں رنجشاں ہوندین، او ختم دور تھی۔ او رسیمے ہوندن، او ہی موقع تے ونڄ کے دور تھیندن۔ ٹر ویندے، بس او سارا کجھ۔ مونڈھا ݙتی ٻیٹھے ہو، جی ہاں، جی ہاں۔ محبت، او زہر تھیندا ہے۔ اچھا، اے ہئی او سارا، ول اوندے بعد او کیڑھے اہتمام دے نال ݙولی ٹوری نے، اونکوں پورا گھر اونکوں مکلا تے روندا کھڑے تے اونکوں کیویں اونکوں روانہ کیتے نے۔ تے او سارا اڳلے گھر اوندا استقبال کیویں کیتے۔ ہݨ اے اتھی کھڑ ڳن۔ انہیں چ صرف ہک کوئی سیاݨی مائی ویسے نال۔ نال ویسی۔ کوئی ہک سیاݨی۔ اوندے پچھوں حکمت کھڑی ہے۔ اوندے پچھوں ٻہوں وݙی دانائی کھڑی ہے۔ جیویں او کوئی ہک سوال جہاں دیدہ او خاتون ہووے۔ جیڑھی او ݙسیسی، سنبھلیسی اونکوں۔ ہاں، کیونکہ اوندے واسطے تاں ہر شے نویں ہے، گھر نواں ہے، ماحول نواں ہے، او رشتے نویں ہن۔ اچھا، او لوگ سارے نویں ہن۔ نویں ہن، جی ہاں۔ اچھا، کوئی تاں پچھلے نہ گھر کنوں ونڄے۔ بالکل۔ ہݨ ظاہر ہے ماں کائنا ویسے۔ ہاں۔ بھیݨ کائنا ویسی۔ ہاں۔ کوئی بھی وݙی بوا جیڑھی ٻالیں ٻچیں والی ہوسی، جیکوں اڳلے سارے مراحل دا پتہ ہوسی، او اوندے کیتے اونکوں مزید پریپیئر کریسی، تیار کریسی۔ بالکل۔ اور او اوندی ولا سنبھال کریسی۔ جی ہاں۔ او سویرے آ تے سب کولوں پہلے اوندی خیریت اوہا پچھسی، نواوݨ کیتے اوہا گھن ویسی۔ اچھا، ول ناشتہ وی ٻئی ݙینہوار سویرے اݙوں آندے۔ پیو ماء دے گھروں۔ دیتے گھروں آندے نا سئیں؟ جی، جی۔ پیو ماء دے گھروں آندے۔ جی، پیو ماء دے گھروں آندے۔ او ایں سانگے، کجھ ݙینہواراں تک، ہاں، ایں سانگے جو متاں توں سمجھیں پئی۔ اچھا، ہک دم نویں غذا تے ہی نہ چلی ونڄ۔ توں کل تک تے ہک دم نہیں پئی۔ ہک دم نویں غذا تے ایندے پچھوں او وزڈم کھڑے۔ آہستہ، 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 بھئی اساں تیکوں ہک دم، توں اساکوں آکھ ڳئی نا، میری چوڳ اݙے رل ڳئی۔ اساں تیکوں حالی اپݨا حصہ سمجھی کھڑوں۔ ہولے، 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 او جیویں مطلب ساندا ساندا جیڑھا جدائی دا او زخم ہے نا، جی، جی۔ او ہولے ہولے بھریسی۔ ایں طریقے تے اے ساریاں رسماں گھن تے ول اڳوں کنوار ہی ٻیٹھی ہے، ول او گھنڈ کیتی تے ہک پاسے ٻیٹھی ہے، کوئی بندہ اوں کنے ونڄے تاں اونکوں او کیوں منہ ݙکھاوے بھائی؟ جی ہاں۔ او تاں کنوار ہے، اونکوں تاں لاݙ چھکدے۔ ہاں، بالکل۔ او ناز کرے، لاݙ کرے، کنوار ہے۔ جی۔ ولا اونکوں اساں منہ ݙکھائی ݙیندوں، کوئی کپڑے ݙیوے، کوئی اونکوں پیسے ݙیوے، جیکوں گݙ آکھیندوں، منہ ݙکھائی۔ او ولا اوندی اپݨی خرچی ہوندی ہے۔ جی ہاں، جی ہاں۔ او اونکوں، اوندا مطلب مالی طور تے خوشحال تھی ویندی ہے۔ پیسے ہوندے ہن، ول جیڑھے حق مہر دی ڳالھ کیتی ہے ملک صاحب ہوراں، او پیسے وی ہوندے ہن، اوندی ملکیت ہے۔ اوندی ملکیت ہے۔ اچھا، او حق مہر دا جیڑھا ٹائم ہے، ہوں ٹائم عورت کوں اے حق ہے، کوئی وی فرمائش منواوے۔ کوئی وی جیڑھی فرمائش دل کریندی ہے تے پئے من گھنے، او منواوے۔ جتنا لاݙ کرے، کرے، اوندا حق ہے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تے اے او سارا شادی کنوں ہک ادارہ وجود اچ آندا ہا، جیڑھے اے سارے سماجی ثقافت بݨائی نہیں ویندی۔ ثقافت ہزاریں سالیں دے تجربات تے عقل اور دانش دا نتیجے اچ وجود اچ آمدی ہے۔ جی، بالکل۔ مصنوعی چیز نہیں کہ اساں سویرے اٹھی تے کوئی چیز شروع کر ݙیوں۔ جی ہاں۔ اور اساکوں انہیں ثقافتی علامتیں کوں ایں سانگے وی اپناوݨا چاہیدا ہے کہ ایندے پچھوں جیڑھا وزڈم ہے، او اڄ وی اونویں کارگر ہے۔ ایویں، ایویں۔ اڄ وی اونویں کارگر ہے۔ اڄ اساں ہک کورٹ میرج تے ہک فیملی میرج وچ کیا فرق ہے؟ ایہو اے فرق ہے جیڑھا ݙسیندے ٻیٹھوں۔ فرق ہے، جی ہاں۔ بھئی شادی تاں اوہی درست ہے۔ بالکل۔ او ول نتیجہ کیا نکلدے اڄ والا جیلے ایجھا شادی تھیندن، او آہدن، "اے کون ہے؟ اے تیݙا سوہرا ہے، اے کون ہے؟ تیݙی سس ہے۔" ہاں، پتہ ہی کائنی ہوندا، جی ہاں۔ اتھاں سس سوہرے دی خدمت کرݨی۔ ول قبولیت ہی کائنی ہوندی نا۔ کوئی نہیں ہوندی۔ جیڑھی ڳالھ شروع ݙوہیں طرفیں کنوں کائنی ہوندی۔ ݙوہاں طرفوں کائنی ہوندی۔ کیونکہ انہیں دے اپݨے ارمان ہن۔ ہاں۔ کہ بھئی اساں ڄݨے سے جی ہاں۔ تے ماء پتر اچ ایہ جھولی اچ پیندی ہے تاں ہوں ڄاڑے کنوں کو گھوٹ ݙیکھݨ لڳدی ہے۔ جی، بالکل۔ جیڑھے ڄاڑے کنوں ماء پتر کوں جھولی اچ پیندی ہے۔ خواہشاں ہوندین کہ اساں اے کریسوں، اے کریسوں، اے کریسوں، او کجھ نہیں تھیندا۔ کجھ نہیں تھیندا۔ ہاں۔ تے او انہیں دی مطلب دل شکستگی تھیندی۔ ہاں، دل شکستگی۔ اور دل شکستی ولا پتر کنوں تاں ایجھی کاوڑ نہیں تھیندی، تے ولا کاوڑ آن لاندی ہے نونہہ تے۔ ولا او نفرتاں پیدا تھیوݨ پئے۔ جی، بالکل۔ انہیں سارے کوں ختم کرݨ دے کیتے اے سارے ساݙے شادی دیاں رسماں ہن، جنہیں کوں ولا ہک دفعہ اپناوݨا چاہیدا ہے۔ اے کوئی شرک کائنی، اے کوئی بدعت کائنی، اے کوئی ہندوئیں دی کائنی۔ جی، جی، بالکل۔ اے سب خوشی دے اظہار ہن، وسدے لوگیں دے خوشی دے مختلف اظہار دے طریقے۔ اور اے ہک بہترین موقع ہوندے خوشی دے اظہار دا۔ اے ہک تجربے ہے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اچھا، ملک صاحب، تجربے دی ڳالھ ہے، تہاݙی شادی کوں کتنا عرصہ تھی ڳیا سی؟ ݙوہتریاں پوتریاں والے ہوسو ہݨ تساں؟ جی ہاں، جی ہاں، تقریباً 45۔